السلام عليكم ورحمة الله وبركاته. إن شاء الله ദിവസം ചൊല്ലി വരാറുള്ള ഹദ്ദാദ് റാത്തീബിലേക്ക് പ്രവേശിക്കുകയാണ്. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല നമ്മളിൽ നിന്ന് ഈ മജ്ലിസ് ഖബൂൽ ചെയ്യുമാറാകട്ടെ. ആമീൻ. إلى حضرة نبينا مصطفى محمد صلى الله عليه وسلم الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. بسم الله الرحمن الرحيم. ألف لام ميم. ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون. وإلهكم إله واحد لا إله إلا هو الرحمن الرحيم. الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض. من الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم. لله ما في السماوات وما في الأرض وإن تبدوا ما في أنفسكم أو تخفوه يحاسبكم به الله فيغفر لمن يشاء ويعذب من يشاء والله على كل شيء قدير. آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون كل آمن بالله وملائكته وكتبه ورسله لا نفرق بين أحد من رسله وقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير. لا يكلف الله نفسا إلا وسعها لها ما كسبت وعليها ما اكتسبت. ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فأنصرنا على القوم الكافرين. لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد يحيي ويميت وهو على كل شيء قدير. لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد يحيي ويميت وهو على كل شيء قدير. لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد يحيي
يحيي ويميت وهو على كل شيء قدير. سبحان الله والحمد لله ولا إله إلا الله الله أكبر. سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر. سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر. سبحان الله وبحمده سبحان الله العظيم. سبحان الله وبحمده سبحان الله العظيم. سبحان الله وبحمده سبحان الله العظيم. ربنا اغفر لنا واتب علينا إنك أنت التواب الرحيم. ربنا اغفر لنا واتب علينا إنك أنت التواب الرحيم. اللهم صل على محمد اللهم صل عليه وسلم. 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 أعوذ بكلمات الله التامات من شر ما خلق. أعوذ بكلمات الله التامات من شر ما خلق. أعوذ بكلمات الله التامات من شر ما خلق. بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم. بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم. بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم. رضينا بالله ربا وبالإسلام دينا وبمحمد نبيا. رضينا بالله ربا وبالإسلام دينا وبمحمد نبيا. رضينا بالله ربا وبالإسلام دينا وبمحمد نبيا. بسم الله والحمد لله الخير وشر بمشيئة الله. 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 آمنا بالله واليوم الآخر تبنا إلى الله باطنا وظاهرا. آمنا بالله واليوم الآخر تبنا إلى الله باطنا وظاهرا. آمنا بالله واليوم الآخر تبنا إلى الله باطنا وظاهرا. آمنا بالله واليوم الآخر تبنا إلى الله باطنا وظاهرا. يا ربنا واعف عنا وامحو الذي كان منا. يا ربنا واعف عنا وامحو الذي كان منا. يا ربنا واعف عنا وامحو الذي كان منا. يا ذا الجلال والإكرام متنا على دين الإسلام. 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 يا قوي يا متين اكف شر الظالمين. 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 أصلح الله أمور المسلمين صرف الله شر المؤذين. أصلح الله أمور المسلمين صرف الله شر المؤذين. أصلح الله أمور المسلمين صرف الله شر المؤذين.
يا علي يا كبير يا عليم يا قدير يا سميع يا بصير يا لطيف يا خبير يا علي يا كبير يا عليم يا قدير يا سميع يا بصير يا لطيف يا خبير يا علي يا كبير يا عليم يا قدير يا سميع يا بصير يا لطيف يا خبير يا فارج الهم ويا كاشف الغم يا من لعبده يغفره ويرحم يا فارج الهم ويا كاشف الغم يا من لعبده يغفره ويرحم يا فارج الهم ويا كاشف الغم يا من لعبده يغفره ويرحم استغفر الله رب البرايا ونستغفر الله من الخطايا استغفر الله رب البرايا ونستغفر الله من الخطايا استغفر الله رب البرايا ونستغفر الله من الخطايا فاعلم أنه لا إله إلا الله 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 محمد رسول الله صلى الله عليه وسلم شرفا وكرما ومجدا وعظما ورضي الله تعالى عن أهل بيته الطيبين الطاهرين وأصحاب الأكرمين وأزواجه الطاهرات أمهات المؤمنين والتابعين لهم إحسان إلى يوم الدين وعلينا معهم وفيهم برحمتك يا أرحم الراحمين بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق من شر ما خلق
خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. للسيد الفقيه مقدم الشيخ محمد بن علي باعلوي وأصوله وفروعه وكافة ساداتنا آل باعلوي. إن الله يعلي درجاتهم وينفعنا بهم وبعلومهم وأسرارهم وبركاتهم في الدين والدنيا والآخرة. الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغلوب عليهم ولا الضالين. آمين. ثم إلى حضرة أرواح جميع ساداتنا صوفية أينما كانوا وحلت أرواحهم بأن الله يعلي درجاتهم وينفعنا بهم وبعلومهم وأسرارهم ويلحقنا بهم في لطف وخير وعافية. الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. لصاحب راتب الكبير القطب الشهير الحبيب عبد الله بن علوي الحداد باعلوي وأصوله وفروعه بأن الله يعلي درجاتهم في الجنة. الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. لكافة عباد الله الصالحين ولوالدينا ولكافة المسلمين. إن الله يغفر لهم ويرحمهم ويسكنهم في الجنة ويصلح أمور المسلمين ويكفيهم شر المؤذن ويتقبل منا ومنكم ويرزقنا وإياكم حسن الخاتمة عند الموت. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. الحمد لله رب العالمين حمدا يوافي نعمه ويكافي مزيدا. يا اللهم صل على سيدنا محمد وعلى آل وعلى آله وصحبه وسلم. اللهم إنا نسألك بحق الفاتحة المعظمة وسبع المثاني أن تفتح لنا كل خير وأن تجعلنا من أهل الخير وأن تعاملنا يا مولانا
لنا معاملتك لأهل الخير وأن تحفظنا في أدياننا وأنفسنا وأهلينا وأولادنا وأصحابنا من كل محنة وفتنة وبؤس وضير إنك ولي لكل خير ومتفضل لكل خير ومعت لكل خير يا أرحم الراحمين يا أرحم الراحمين يا أرحم الراحمين. اللهم إنا نسألك رضاك والجنة ونعوذ بك من سخطك والنار. اللهم إنا نسألك رضاك والجنة ونعوذ بك من سخطك والنار. اللهم إنا نسألك رضاك والجنة ونعوذ بك من سخطك والنار. يا عالم السر منا لا تهتك ستر عنا وعافنا واعف عنا وكلنا حيث كنا. يا عالم السر منا لا تهتك ستر عنا وعافنا واعف عنا وكلنا حيث كنا. يا رب هيئ لنا من أمرنا رشدا واجعل معونتك الحسنى لنا مددا. يا حي يا قيوم احيي القلوب تحيا وأصلح لنا الأعمال في الدين والدنيا. يا حي يا قيوم احيي القلوب تحيا وأصلح لنا الأعمال في الدين والدنيا. يا حي يا قيوم احيي القلوب تحيا وأصلح لنا الأعمال في الدين والدنيا. صلى الله على محمد صلى الله عليه وسلم. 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 اللهم صل على محمد يا رب صل عليه وسلم. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല നാമോദിയ ഹദ്ദാദു റാത്തീബ് നമ്മളിൽ നിന്ന് പരിപൂർണമായി സ്വീകരിക്കുമാറാകട്ടെ. ഹബീബായ തങ്ങളുടെ ഹളറത്തിലേക്ക് അമ്പിയാക്കൾ ഔലിയാക്കൾ ശുഹദാക്കൾ മദീനയുടെ ഹളറത്തിലേക്ക് എത്തിക്കുമാറാകട്ടെ. അതുപോലെ മജലിസിൽ പങ്കെടുത്ത മുഴുവൻ സഹോദര സഹോദരിമാർ നമ്മളിൽ നിന്ന് മൺമറഞ്ഞു പോയ ആരൊക്കെയുണ്ടോ എല്ലാവരുടെയും അവരിലേക്ക് അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ഇതിനൊക്കെ മിസ്ലി സവാബ് എത്തിച്ചു കൊടുക്കുമാറാകട്ടെ. ആമീൻ. വസിയത്തുൽ ബുർദയിലെ ഒന്നാമത്തെ ഫസ്ൽ ഇൻഷാ അല്ലാഹ്. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل وسلم وبارك عليه. الحمد لله منشئ الخلق من عدم ثم الصلاة على المختار في القدم. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. آمن تذكر جيران بذي سلام
مزجت دمعا جراء من مقلة بدمي مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم من محبة الريح من تلقاء كلمتي وأومض البرق في الماء من إظام مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم فما لعينيك إن قلت استفق يهيمي مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم أيحسب صبؤ أن الحب منكتم ما بين منسجم منه ومغترم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم لولا الهوى لم تؤرق دمعا على طلالي ولا أركت لي ذكر الباني والعالم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم فكيف تنكر حبا بعدما شهدت به عليه عدول الدمع وسقم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم وأثبت المجد خاطي عبرة وظنا مثل البهادي على خديك والعالم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم نعم سار طيف ماء أهوى فأرقني والحب يعتدل لذاتي بالآلام مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم يا لائمي في الهوى
عذري معذرة مني إليك ولو أنصفت لم تلومي مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم عددك حليلا سلي بمستتري عن الوشاة ولا دائم منحسم مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم محمتان النسها لكن لست معهم مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم إني اتحمت والشيب أبعد في نصح عن التحامي مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم يا ربي بالمصطفى بلغ مقاصدنا واغفر لنا ما مضى يا واسع الكرم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم اللهم صل وسلم وبارك عليه إن شاء الله اسمع الحسنى جلد أجيد أمك بريم أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم هو الله الذي لا إله إلا يا الله يا الله يا رحمن يا الله يا رحيم يا الله يا ملك يا الله يا قدوس يا الله يا سلام يا الله يا مؤمن يا الله يا محيمن يا الله يا عزيز يا الله يا جبار يا الله يا متكبر يا الله يا خالق يا الله يا بارئ الله يا بارئ يا الله يا غفار يا الله يا قهار يا الله يا وهاب يا الله يا رزاق يا الله يا فتاح يا الله يا عليم يا الله يا قابض يا الله يا باسط يا الله يا خافض يا الله يا رافع يا الله يا معز يا الله يا مذل يا الله يا سميع يا الله يا بصير يا الله
الله يا حكم يا الله يا عدل يا الله يا لطيف يا الله يا خبير يا الله يا حليم يا الله يا عظيم يا الله يا غفور يا الله يا شكور يا الله يا علي يا الله يا كبير يا الله يا حفيظ يا الله يا مقيت يا الله يا حصين يا الله يا جليل يا الله يا كريم يا الله يا رقيب يا الله يا مجيب يا الله يا واسع يا الله يا حكيم يا الله يا ودود يا الله يا مجيد يا الله يا باعث يا الله يا شهيد يا الله يا حق يا الله يا وكيل يا الله يا قوي يا الله يا متين يا الله يا ولي يا الله يا حميد يا الله يا محصي يا الله يا مبدئ يا الله يا معين يا الله يا محيي يا الله يا مميت يا الله يا حي يا الله يا قيوم يا الله يا واجد يا الله يا ماجد يا الله يا واحد يا الله يا أحد يا الله يا صمد يا الله يا قادر يا الله يا مقتدر يا الله يا مقدم يا الله يا مؤخر يا الله يا أول يا الله يا آخر يا الله يا ظاهر يا الله يا باطن يا الله يا والي يا الله يا متعالي يا الله يا بر يا الله يا تواب يا الله يا منتقم يا الله يا عفو يا الله يا رؤوف يا الله يا مالك الملك يا الله يا ذا الجلال والإكرام يا الله يا مقسط يا الله يا جامع يا الله يا غني يا الله يا مغني يا الله يا مانع يا الله يا ضار يا الله يا نافع يا الله يا نور يا الله يا هادي يا الله يا بديع يا الله يا باقي يا الله يا وارث يا الله يا رشيد يا الله يا رشيد يا الله يا صبور يا الله الذي لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد ليس كمثله شيء وهو السميع البصير. الحمد لله الحمد لله الحمد لله الحمد لله رب العالمين. الحمد لله الذي أنعم علينا بالإيمان وهدانا إلى دين الإسلام حمدا يوافي نعمه ويكافي مزيدا. يا ربنا لك الحمد كما ينبغي لجلالك وجهك وعظيم سلطانك. سبحانك لا نحصي ثناء عليك أنت كما أثنيت على نفسك ولك الحمد حتى ترضى. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا ومولانا محمد. اللهم ഞങ്ങളെ ചൊല്ലിയ ഹദ്ദാദ് റാത്തീബ് ഖസീദത്തുൽ ബുർദ എല്ലാം ഞങ്ങളിൽ നിന്ന് നീ പരിപൂർണമായി നീ സ്വീകരിക്കണം അല്ലാഹ്. എല്ലാ തെറ്റുകളും കുറവുകളും അക്ഷരപ്പിഴവുകളും അദബുകേടുകളും എല്ലാം നീ വിട്ടുപുറത്തു മാഫാക്കി ഞങ്ങളിൽ നിന്ന് നീ പരിപൂർണമായി നീ സ്വീകരിക്കണം അല്ലാഹ്. അല്ലാഹുവേ ഇതിന്റെ എല്ലാം സവാബ് മുത്തുനബിയുടെ ഹളറത്തിലേക്ക് അമ്പിയാക്കൾ ഔലിയാക്കൾ ശുഹദാക്കൾ ബദരീങ്ങളുടെ ഹളറത്തിലേക്ക് നീ എത്തിക്കണേ അല്ലാഹ്. അല്ലാഹു അതുപോലെ മജ്ലിസിൽ ഒരുമിച്ച് കൂടിയ മുഅ്മിനീങ്ങൾ മുഅ്മിനാത്തുകൾ സഹോദര സഹോദരിമാർ ഇതിനു വേണ്ടി സമയം ചിലവഴിച്ചവർ ഇതിനു വേണ്ടി നീക്ക് ചെയ്തവരും ഷെയർ ചെയ്തവരും പ്രോത്സാഹനങ്ങൾ നൽകിയവരും അല്ലാഹു അങ്ങനെ തുടങ്ങി ആരെല്ലാം ഈ മജ്ലിസിൽ പങ്കെടുത്തവരുണ്ട് ഞങ്ങളുമായി ആരൊക്കെ മരണപ്പെട്ടു പോയിട്ടുണ്ടോ എല്ലാവരുടെയും അവരിലെ
ഖബറിലേക്ക് റബ്ബേ ഇതിന്റെ എല്ലാം മിസ്ല സവാബ് നീ എത്തിക്കണേ അല്ലാഹ്. ഖബറിനെ സന്തോഷത്തിലാക്കണേ അല്ലാഹ്. ഖബറിനെ വിശാലമാക്കണേ അല്ലാഹ്. സ്വർഗീയ പൂന്തോപ്പാക്കണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ സ്വർഗീയ പൂന്തോപ്പാക്കണേ റഹ്മാനേ. അല്ലാഹുവേ മരണം ഖൈറാകുന്ന സമയം അവസാന കലിമത്ത് ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ് എന്ന കലിമത്ത് തൗഹീദ് പരിപൂർണമായി ഉച്ചരിച്ചുകൊണ്ട് ഹബീബായ തങ്ങളുടെ സുന്ദരമായ അപൂമുഖം കണ്ട് സ്വർഗം കണ്ടുകൊണ്ട് മരിക്കുന്ന നിന്റെ ഇഷ്ടദാസന്മാരുടെ കൂട്ടത്തിൽ സാധുക്കളായ ഞങ്ങൾ ഒരുമിച്ച് കൂടിയ മുഴുവൻ ആളുകളെയും നീ ഉൾപ്പെടുത്തണേ അല്ലാഹ്. ഈമാനി സലാമത്താക്കി തരണേ അല്ലാഹ്. ആഖിബത്തിനെ നന്നാക്കി തരണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ ഞങ്ങൾ ചൊല്ലിയതിൻ്റെയൊക്കെ ബർക്കത്ത് കൊണ്ട് അല്ലാഹു അസ്മാഉൽ ഹുസ്നയുടെയും ഹദ്ദാദിന്റെയും ബുർദയുടെ ഒക്കെ ബർക്കത്ത് കൊണ്ട് പങ്കെടുക്കുന്ന ഞങ്ങളുടെ മനസ്സിൽ ഒരുപാട് ഉദ്ദേശങ്ങളുണ്ട്, ഒരുപാട് മുറാദുകളുണ്ട്. അല്ലാഹു അതെല്ലാം നീ നിറവേറ്റി തരണേ റഹ്മാനെ. അതെല്ലാം നീ എളുപ്പമാക്കി തരണേ അല്ലാഹ്. തടസ്സങ്ങൾ നീ മാറ്റിക്കൊട്ടി തരണേ റഹ്മാനെ. അല്ലാഹു സംബന്ധമായി പറഞ്ഞവരുണ്ട്, എല്ലാം നീ എളുപ്പമാക്കി കൊടുക്കണേ റഹ്മാനെ. തടസ്സങ്ങൾ നീക്കി കൊടുക്കണേ അല്ലാഹ്. രോഗം കൊണ്ട് പറഞ്ഞവരുണ്ട്, ഞങ്ങൾക്ക് എല്ലാവർക്കും റബ്ബേ പരിപൂർണമായ നീ നൽകണേ അല്ലാഹ്. മനസ്സിന്റെ രോഗങ്ങളൊക്കെ നീ മാറ്റി തരണേ റഹ്മാനെ. ക്ഷമ നൽകണേ റഹ്മാനെ. മനസ്സമാധാനം നൽകണേ റഹ്മാനെ. ശാരീരികവും മാനസികവുമായ എല്ലാ വിഷമങ്ങളും പ്രയാസങ്ങളും ദുഃഖങ്ങളും സങ്കടങ്ങളും പ്രതിസന്ധികളൊക്കെ നീ നീക്കി റാഹത്തും സന്തോഷവും നൽകണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ വലിയ രോഗങ്ങൾ തന്നെ നീ പരീക്ഷിക്കല്ല അല്ലാഹ്. രോഗികളായി ഞങ്ങൾ ഒരാളെയും റബ്ബേ നീ കിടത്തല്ല റഹ്മാനെ. രോഗികളായി മറ്റുള്ളവർക്ക് പ്രയാസപ്പെടുത്തുന്ന രോഗങ്ങൾ തന്നെ ഞങ്ങളെ നീ പരീക്ഷിക്കല്ല അല്ലാഹ്. കിഡ്നിക്ക് രോഗം നൽകല്ല അല്ലാഹ്. ആരോഗ്യത്തിനുള്ള ബുദ്ധിമുട്ടുകൾ നീ നൽകല്ല അല്ലാഹ്. അല്ലാഹുവേ കീറി മുറിക്കേണ്ട രോഗങ്ങൾ നൽകല്ല അല്ലാഹ്. മറ്റുള്ളവരുടെ മുമ്പിൽ കൈ നീട്ടേണ്ട രോഗങ്ങൾ തന്ന് നീ പരീക്ഷിക്കല്ല റഹ്മാനെ. അല്ലാഹുവേ ഞങ്ങളെ രോഗികളായി ഞങ്ങളെ കിടപ്പിലാക്കല്ല റഹ്മാനെ. രോഗികളായി കിടന്ന് മറ്റുള്ളവർക്ക് പ്രയാസപ്പെടുത്തുന്ന സ്വന്തം കാര്യങ്ങൾ പോലും ചെയ്യാൻ കഴിയാതെ ചെയ്യാൻ കഴിയാതെ കിടപ്പിലാകുന്ന രോഗങ്ങൾ തന്ന് നീ പരീക്ഷിക്കല്ല അല്ലാഹ്. അപകട മരണങ്ങളെ തൊട്ട് നീ കാക്കണേ അല്ലാഹ്. പെട്ടെന്നുള്ള മരണങ്ങളെ തൊട്ട് നീ കാക്കണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ ദുആ കൊണ്ട് വസിയത്ത് ചെയ്ത മുഴുവൻ ആളുകളുടെയും എല്ലാ മുറാദുകളും ഹസ്സലാക്കി കൊടുക്കണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ വീട്ടിൽ ഹൗസ്ഡ്രൈവറായി ജോലി ചെയ്യുന്ന പലവരും ദുആ പറഞ്ഞവരുണ്ട്. ഞാനടക്കമുള്ള പല ആളുകളും വാഹനത്തിൽ ജോലി ചെയ്യുന്നവരാണ്. അല്ലാഹുവേ നിന്റെ കാവൽ നൽകണേ റഹ്മാനെ. അപകട മരണങ്ങളെ തൊട്ട് നീ കാക്കണേ അല്ലാഹ്. റോഡിൽ ചിന്നിച്ചെതറി കിടക്കുന്ന മയ്യത്താക്കല്ല അല്ലാഹ്. മരണം ഖൈറാകുന്ന സമയം ഈമാനോട് കൂടിയുള്ള മരണം ഞങ്ങൾക്ക് നീ നൽകണേ അല്ലാഹ്. ഇബ്രും ഹസദും അജ്ബും ഒന്നുമില്ലാത്ത ഒരു മനുഷ്യനോടും ഒരാളോടും വെറുപ്പില്ലാത്ത നല്ല മനസ്സിന്റെ ഉടമകളാക്കി ഞങ്ങളൊക്കെ നീ മാറ്റിത്തരണേ അല്ലാഹ്. ഗീബത്തിലും ഈമത്തിനെ തൊട്ട് നീ കാക്കണേ റഹ്മാനെ. കണ്ണീർ വാത്തിലാക്കണേ അല്ലാഹ്. നാമൂർ നീ വാത്തിലാക്കണേ അല്ലാഹ്. പൈശാചികളായ ശത്രുക്കളെ തൊട്ട് നീ കാവൽ നൽകണേ റഹ്മാനെ. എല്ലാവിധ ആഫത്ത് മുസീബത്ത് ഇടങ്ങേറുകളൊക്കെ തൊട്ട് ഞങ്ങൾക്ക് എല്ലാവർക്കും വലിയ കാവൽ നൽകണേ റഹ്മാനെ. ഹബീബായ മുത്തനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം തങ്ങളെ ഒരു വട്ടമെങ്കിലും സ്വപ്നത്തിൽ കാണാൻ ഞങ്ങൾക്ക് നീ വിധി കൂട്ടണേ റഹ്മാനെ. മദീന സിയാറത്ത് ചെയ്യാൻ വിശുദ്ധമായി മക്കത്തിൽ മുകറമയിൽ വന്ന് മഖബൂലും മബ്റൂറുമായ ഹജ്ജും ഉംറയും ചെയ്യാൻ ഞങ്ങൾക്ക് നീ തൗഫീഖ് നൽകണേ അല്ലാഹ്. അല്ലാഹു അതിൽ ആരോഗ്യവും ആഫിയത്തും സമ്പത്തും എല്ലാം നീ എളുപ്പമാക്കി തരണേ അല്ലാഹ്. തടസ്സങ്ങളും കിട്ടിക്കൊടുക്കുകളൊക്കെ നീ മാറ്റിത്തരണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ മരണപ്പെട്ട സഹോദരന്റെ ഖബർ നീ സന്തോഷത്തിലാക്കണേ അല്ലാഹ്. ഖബർ നീ വിശാലമാക്കി കൊടുക്കണേ റഹ്മാനെ. സ്വർഗീയ പൂന്തോപ്പാക്കി കൊടുക്കണേ റഹ്മാനെ. ഇവിടുത്തെ ചോദ്യങ്ങൾക്കെല്ലാം കൃത്യമായി സന്തോഷത്തോടെ മറുപടി പറയാൻ നീ തൗഫീഖ് നൽകണേ റഹ്മാനെ. ആ ഖബറിൽ നീ ഞങ്ങൾക്കെല്ലാം പ്രകാശം നീ നൽകണേ റഹ്മാനെ. ഖബറിലേക്ക് അല്ലാഹുവേ
ഖബറിനെ സന്തോഷത്തിലാക്കി കൊടുക്കണേ റഹ്മാനെ. സ്വർഗീയമായ എല്ലാ സുഖ സൗകര്യങ്ങളും ഖബറിൽ നൽകണേ റഹ്മാനെ. കുടുംബങ്ങൾക്ക് നീ ക്ഷമ നൽകണേ റഹ്മാനെ. കുടുംബത്തിന് ക്ഷമ നൽകണേ റഹ്മാനെ. ഇവിടുത്തെ മാതാപിതാക്കൾക്ക് നീ ക്ഷമ നൽകണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ 11 വയസ്സായ മകനാണ് അല്ലാഹുവേ, ഖബർ നീ സന്തോഷമാക്കണേ അല്ലാഹുവേ. ഖബർ നീ സന്തോഷത്തിലാക്കണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ ഹബീബായ മുത്തനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം തങ്ങളുടെ തിരുനോട്ടമുള്ള ഹൃദയങ്ങളുടെ കൂട്ടത്തിൽ ഞങ്ങളൊക്കെ നീ ഉൾപ്പെടുത്തണേ റഹ്മാനെ. ഹബീബായ തങ്ങളുടെ കയ്യിൽ നിന്ന് ഹൗദുൽ കൗസർ വാങ്ങി കുടിക്കാൻ ഞങ്ങൾക്ക് നീ തൗഫീഖ് നൽകണം റബ്ബേ. അല്ലാഹുവേ മുത്തനബിയുടെ ശഫാഅത്ത് ഞങ്ങൾക്ക് നീ നൽകണേ അല്ലാഹ്. അർശിന്റെ തണൽ ഞങ്ങൾക്ക് നീ നൽകണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ ഞങ്ങളുടെ വീടുകളെല്ലാം കയ്യിൽ നൽകണേ റഹ്മാനെ. ഹിസാബില്ലാതെ നരകം തൊടാതെ സിറാത്ത് പാലം വിട്ടുകടന്ന് സ്വർഗ്ഗത്തിലെത്തുന്ന വിഭാഗത്തിൽ ഞങ്ങളെ മുഴുവൻ ആളുകളെ ഉൾപ്പെടുത്തണേ റഹ്മാനെ. ജോലി സംബന്ധമായി പ്രയാസം പറഞ്ഞവരുണ്ട് അല്ലാഹുവേ, ഖൈറായത് നീ എളുപ്പമാക്കി കൊടുക്കണേ അല്ലാഹ്. ഖൈറായത് നീ എളുപ്പമാക്കി കൊടുക്കണേ അല്ലാഹ്. ഖൈറായത് നീ എളുപ്പമാക്കി കൊടുക്കണേ റഹ്മാനെ. ഖൈറായത് നീ എളുപ്പമാക്കി കൊടുക്കണേ റഹ്മാനെ. اللهم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم. آمين برحمتك يا أرحم الراحمين. بفضل صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. اللهم صل على محمد يا رب صل عليه وسلم. അള്ളാഹു നമ്മുടെ മജ്ലിസ് ഖബൂൽ ചെയ്യുമാറാകട്ടെ. ഹബീബായ തങ്ങളുടെ തിരുനോട്ടമുള്ള മജ്ലിസുകൾ നമ്മുടെ മജ്ലിസ് അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ഉൾപ്പെടുത്തുമാറാകട്ടെ. ഇത്രയും സമയം ഇതിനു വേണ്ടി ചെലവഴിച്ചത്, അതുപോലെ ചെലവഴിച്ച ആരോഗ്യം, സമ്പത്ത്, സമയം, അതുപോലെ ലൈക്ക് ചെയ്തവര്, ഷെയർ ചെയ്തവര്, പ്രോത്സാഹന സമ്മാനങ്ങൾ വാരിക്കോരി തന്നത് എല്ലാം അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല സ്വാലിഹായ വലിയൊരു അമലായി ഖബൂൽ ചെയ്യുമാറാകട്ടെ. ഇതിന്റെയൊക്കെ മിസ്ലി സവാബ് അവരിൽ നിന്ന് മരണപ്പെട്ടു പോയ ഖബറിലേക്ക് സന്തോഷം നൽകുമാറാകട്ടെ. ഖബർ അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല സ്വർഗ്ഗപൂർണ്ണമാക്കി കൊടുക്കുമാറാകട്ടെ. അതിന് ബറക്കത്ത് കൊണ്ട് അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ഇരുലോക വിജയം നൽകുമാറാകട്ടെ. എല്ലാ ആഫത്ത്, മുസീബത്ത്, ഇടങ്ങേറ്, കുറുക്കുകളിൽ നിന്നൊക്കെ അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല അവരെയും നമ്മെല്ലാവരെയും രക്ഷപ്പെടുത്തുമാറാകട്ടെ. ആമീൻ. സുബ്ഹാനകല്ലാഹുമ്മ വബിഹംദിക അശ്ഹദു അൻ ലാ ഇലാഹ ഇല്ലാ അൻത അസ്തഗ്ഫിറുക വഅതൂബു ഇലൈക്. ഇൻഷാ അല്ലാഹ് ദിവസവും നടക്കാറുള്ള 500 സ്വലാത്തിന്റെ മജ്ലിസ് വിധിണ്ടെങ്കിൽ, ആയുസ്സുണ്ടെങ്കിൽ, ആരോഗ്യമുണ്ടെങ്കിൽ രാവിലെ ഉണ്ടാവുന്നു. പ്രതീക്ഷിക്കാം ഇൻഷാ അല്ലാഹ്. അല്ലാഹു തൗഫീഖ് നൽകുമാറാകട്ടെ ഇൻഷാ അല്ലാഹ്. അത് പങ്കെടുത്ത എല്ലാവർക്കും ഒരിക്കൽ കൂടി നന്ദി രേഖപ്പെടുത്തിക്കൊണ്ട് അസ്സലാമു അലൈക്കും വറഹ്മത്തുള്ളാഹി വബറകാതുഹു.